الو. الو. هلا بعد عمري والله. شلونك سبجو؟ بعد عمري والله، احبك اموت عليك، الله ياخذك. يعني هذا انت مرة ثانية ما تيوز، ما تأدب وتصير سنع الا لما على التليفون رقابه. هذا اللي صار ابوك يشتغل بالشكاوي راقب الخط، عم بعينك بلي. يعميك ان شاء الله. ايش تبي ايش تبي؟ حاكيت امي علشان انتي تخطبك حقي، مبروك عليكم انا. جيت امي عشان تخطبك حقي، مبروك منك المال والعيال وال2000 دينار. بعد عمري والله، بعد عمري احبك اموت عليك، الله ياخذك. اسمع اسمع عدل، اسمعني عدل، انا ماني من اللي ينقص عليهم بكلمتين. كم كلمة تيسيك بعد عمري؟ يا الشاطر، ولا كل طير يتاكل لحمه. كل طير ايش فيه؟ يتاكل لحمه. يبا الطيور اللي قدك انقرضوا مع الديناصورات. انا بسألك سؤال، الحين انت وين شفتني علشان بالله تعرفني وتتصل فيني وتخاطبني؟ انا وين شفتك؟ انت اي مكان تروحين لا تنشافين، نفس لباج. عسى الله يخليك حقي، كأنك تجوري صغير. بعد قلبي والله احبك. الحين اذا جبت امي وخاطبناك توافقين تتزوجيني؟ يلا عاد شب شب، انا استحي. شبي شبك فاري لحسك قطوة لمك. انزين لا جبت امك وشفتك وعجبتني ذاك الساعة اقول لا مو حبيبتي، ابيك توافقين من الحين، يلا يمديني ادور خاتم قد صبعك. سبتشو عمري سبتشو. ايش تبي؟ اذا ما لقيت خاتم قد صبعك ما يخالف برقي حفاره. اصل الله يخليك حقي ذاك اليوم الحفاره لابسه بيدك. بعد عمري احبك الله ياخذك. ضحك ها؟ ذاك اليوم شفتك عند باب المدرسة تكسرين الخاطر كأنك بيديانه عوده. بعد عمري عسى الله يخليك حقي، احبك اموت عليك، الله ياخذك. انزين قول لي متى بتجيب امك؟ شلون عمري؟ متى بتجيب امك؟ والله يعتمد اذا لقينا وانيت بالشارع اول وانيت نشوف انيكم. انا ما سمعك. مو انا قاعد اتحكى من برا. ها؟ ايه من المينا اللي ودي فريجه. يلا يلا ابوي واخوي ينطروني. صبري قاعد احاكيك بصير ريلك عم بعينك، الله ياخذك. مو انا بموافقتك من الحين، يلا يمديني افصل كبت حقك. انا لله، انا اقول لك ابوي واخوي ينطروني. زين ليش شفتيني توافقين؟ اي اوافق. ترى انا 1000 وحده تتمناني. بس والله انت ما اشوف، انت على عيابك هذا اكيد انت من حلو. انا؟ اي انا الربع يسموني ابو الجكر. عدل، زين انا اقول يعني ما يعيب الا المعيوب. اي بس حمدي ربك اباخذك. يا سلام، اذا ما خذيتني انت غيرك بياخذني. الحين بتقولين ايه ولا شلون؟ يعني شلون اذا قلت لا تبي تطقني؟ لا لا انا احبك اموت عليك، الله ياخذك. يا سميكة خل اشوف. سميكة. اوه هذا صوت وحش. لا لا سميكة. هذا ابوي. انزين يبا انزين يا سميكة. ابوك؟ يلا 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 مع السلامة. يلا سكة مع السلامة. يلا سكي. يلا مع السلامة. ما تسكينه يا جيلة الحياة.